اٹے وݨ ہن اشرف، نہ وہیے نہ چاں، نہ درکھاݨ پکھی نہ ٻولیاں، نہ او ٹھڈڑی چھاں۔ ٹھڈڑیاں چھاواں یاد کرو، جݙاں امباں دے باغاں تلے ٻاہندے ہاسے۔ ٹاہلیاں دی چھاں ہوندی ہئی اور ٹھڈا پاݨی کسیاں دے وچوں انہاں باغاں دے اندروں واہندا ہویا ساݙے فصلاں آلے پاسے ٹر ویندا ہئی۔ دور دراز پندھ کرݨ آلے پاندھی انہاں درختاں دے تلے آ کے ٻاہندے ہن اور ریڈیو توں اساں ہک ڳاوݨ سݨدے ہاسے جیڑھا ٻہوں ساکوں چنڳا لڳدا ہئی۔ ڈھولا امباں والی چھاں تلے آ ٻاہندا، وے ڈھولا امباں والی چھاں تلے آ ٻاہندا، آ ٻاہندا وے ڳالھیں لا ٻاہندا۔ اور ٻیا وی ساکوں ہک ڳاوݨ یاد آئی، آ وسیاں ساوݨیاں، تیݙی دید کوں ترس ڳیاں، وے کھچݨی نوکریاں۔ ایں طرح دے سوہݨے سوہݨے ڳاوݨے سݨدے ہاسے۔ اور لوگ دھمی نال اٹھدے ہن، کوئل دیاں سوہݨیاں ٻولیاں سݨدے ہن، زیر زمین کھوہ واہندے ہن، پاڑچھے توں پاݨی ڈھاندا ہئی۔ اور ایویں درکھاݨ پکھو کہیں وݨ دے اندر کھوہ بݨیندا ہئی اور اوں کھوہ وچ طوطے انڈے ݙیندے ہن اور کݙہیں کݙہیں اساں طوطے دا کوئی ٻچہ وی اتھوں پھد گھندے ہاسے اور اوکوں پلیندے ہاسے، چوری کھویندے ہاسے۔ ہݨ او ویلا نی ریہا، او محبتاں نی ریہاں۔ ہݨ تاں دھمی ویلے وی ٻہوں چرکے اٹھدے ہیں۔ دعا کریسو چنڳا ویلا آوے۔ تے ہک واری ول اساں ہوں طرح ڈھیر کنوں ڈھیر، ودھ توں ودھ درخت لاؤں اور ہوں موسم کوں انجوائے کروں۔ اشرف جاوید ملک کوں اجازت ݙیسو، اللہ حافظ۔